روزتون بخیر بینندگان گرامی و تشکر که این لحظه ما رو همراهی دارید. سرخط خبرها است امروز 8 ایون از رادیوی آزادی تقدیم شما. در این نشر برنامه بازداشت 10 شهروند افغانستان از جمله نظامیان سابق در جنوب تاجیکستان. از ماه آینده تمام پرداخت‌های حتمی دولتی مثل انداز و پول برق باید در کشور غیر نقدی شود و هشدار از هوای گرم و غبارآلود در تاجیکستان. خبرهای دیگر هم داریم. ناتالیا هومنیوک سخنگوی مرکز مطبوعاتی نیروهای دفاعی جنوب اوکراین میگوید صرف نظر از آبخیزی فاجعه بار که بعد تخریب سربند آبانبار کاخوفکا به وقوع پیوسته است، نیروهای روسیه آتشباران خرسان و مناطق کنار رود دنیپر را ادامه میدهند. صبح روز پنجشنبه هومنیوک ابراز داشت که از سبب آبخیزی نیروهای روسیه از موقع‌های پیشترشان از 5 تا 15 کیلومتر عقب نشینی کردند و از این رو آتش آنها گسترده نیست. او اضافه کرد که فعلا ناحیه بیریاسلافسکی واقع در کنار شهر خرسون هدف قرار گرفته است. در همین حال عملیات کوچانیدن مردم از مناطق آبزده جریان دارد. هزارها نفر به جایهای امن انتقال یافتند. اوکراین و روسیه یکدیگر را مسئول تخریب سربند نیروگاه کاخوفکا مینامند و از این مردم مناطق آفت‌زده وخیم بوده خوف فاجعه بشری بیشتر شده است. شورای اروپا و پیمان ناتو تخریب سربند را جنایتی حربی و عملی منفور نامیدند. پرزیدنت فرانسه امانوئل ماکرون وعده داده است که به مناطق آفت‌زده یاری بشری می‌فرستد. مقامات تاجیک در عملیات در جنوب تاجیکستان 10 شهروند افغانستان را بازداشت کردند که در میانشان نظامیان سابق هم هستند. منابع رادیوی آزادی در نهادهای انتظامی ولایت ختلون میگویند عملیات یک هفته در حدود ناحیه شمس‌الدین شاهین راه اندازی شده بیش از 50 نفر دستگیر شده است. معلوم نیست که آنها کی به خاک تاجیکستان پناه بردند. شهروندان افغانستان با خود سلاح و دیگر مهمات جنگی هم داشتند. حالا بازداشت شده ها را به شهر دوشنبه انتقال دادند. تابستان سال 2021 پیش از سقوط نظام سابق در افغانستان صدها نظامی به خاک تاجیکستان پناه برده بودند، ولی اکثر آنها را تاجیکستان دوباره به افغانستان سپرد. این نظامیان از کجا به خاک تاجیکستان ورود شدند و آنها کی هستند و سرنوشتشان چه خواهد شد؟ در برنامه اخبار تفصیلاتی بیشتر خواهیم داد. بنیاد رشد شاه سلمان عربستان سعودی در تاجیکستان 12 لایحه را با مبلغ 200 میلیون دلار راه اندازی کرده است. یک هیئت از این بنیاد اخیراً در تاجیکستان با مقامات روند اجرایش این طرح‌ها را بررسی کردند. در این باره خبرگزاری اوستا اطلاع داده است لایحه ها با مبلغ 194 میلیون دلار راه اندازی شده برای بازسازی راه کلاب قلعه خم روانه شدند. بر اساس این طرح کارهای ساختمانی در 50 کیلومتری این راه به انجام رسیده باید تا ماه‌های اکتبر به استفاده داده شود. همچنین عربستان سعودی در بنیاد 34 مکتب در تاجیکستان سهم گرفته است. این لایحه 95% اجرا شده. ساختمان مکتب‌ها باید تا آخر سال روان به پایان رسد. پلیس روسیه صبح روز 8 ایون 27 نفر مهاجر تاجیک را از ساختمان در شهر کاتلنیکی بازداشت کردند. مهاجران با ارسال نوار گفتند حالا در صحن بینای پلیس انتظارند و هیچ تصمیمی هنوز نسبتشان گرفته نشده است. با گفته مهاجران روز 5 ایون نیز از کاتلنیکی گروهی را بازداشت کرده و در بازداشتگاه موقتی نگهداری میکنند. مقامات تاجیک و مقامات روس بازداشت تازه مهاجران را شرح ندادند. در یک ماه اخیر مهاجران در شهر کاتلنیکی ولایت مسکو بازداشت و اذیت شدند. مقامات تاجیک و از مقامات روس برخورد عادلانه با مهاجران را تقاضا کردند. از 1 ایول گرفته در تاجیکستان تمام پرداخت‌های حتمی دولتی باید به طور غیر نقدی سپرده شود. همه خدمت‌رسانی‌های کمونالی مثل پول آب و برق و انداز و باج دولتی هم باید به واسطه عملیات بانکی انجام گیرند. چون این پرداخت‌ها و هم معاش کارمندان نهادهای دولتی طریق امانت بانک داده می‌شوند. مقامات این بانک به سامانه ارتجی گفتند که گزارش به پرداخت غیر نقدی با دستور پرزیدنت کشور صورت میگیرد. امامعلی رحمان در پیام سالانه‌اش به پارلمان کشور ماه دکبر سال گذشته دستور داد که از 1 ایول سال 2023 به بعد پرداخت همه نوع اندازها، باج گمرکی، جریمه‌ها و خدمت‌رسانی‌های کمونالی طریق بانک صورت گیرند. مقامات در چند سال اخیر گذشتن به نظام پرداختی آنلاینی یا غیر نقدی را تشویق می‌کنند، اما نه همه ساکنان تاجیکستان از این نظام آگاهی دارند یا نه در همه منطقه‌های کشور برای پرداخت غیر نقدی شرایط فراهم است.
ҳавошиносон мегӯянд аз имрӯз то 10 июн дар тоҷикистон ҳаво то 43 дараҷа гарм ва ҳамчунин ғуборолуд мешавад. онҳо ҳушдор доданд, ки дар 3 рӯзи оянда бо вуруди ҳавои гарм аз қисмати ҷанубу ғарби кишвар гармии ҳаво дар вилояти Хатлон аз 38 то 43 дараҷа мерасад. ба иттилои бунгоҳи ҳавосанҷии Тоҷикистон дар минтақаи суғди кишвар ҳарорати ҳаво ба 35-40 дараҷа хоҳад расид. ҳамчунин рӯзҳои 9 то 12 июн дар бархе аз минтақаҳои кишвар махсусан вилояти Хатлон ҳавои ғуборолуд ё хокбориш пешбинӣ шудааст. бо таваҷҷӯҳ ба гармо дар ин рӯзҳо ва барои осонтар гузаронидани он, Кумитаи ҳолатҳои фавқулода як феҳристи тавсияҳоро нашр кардааст. зимнан аксари сокинони Душанбе аллакай аз дирӯз 7 июн аз гармии ҳаво шикоят доранд. коршиносони кумита ба сокинон ҳушдор доданд, ки ҳангоми обозӣ эҳтиёткор бошанд. дар 2 рӯзи таътили гузашта ин ниҳод аз ғарқ шудани 6 нафар, аз ҷумла 4 кӯдак дар обу рудхонаҳои кишвар хабар дода буд. як сабаби сар задани ин ҳодисаҳо обозӣ дар мавзеъҳои мамнӯъ гуфта мешавад. ва ҳоло аз қурби асъор барои имрӯз мегӯем. Бонки миллии Тоҷикистон барои рӯзи 8 июн қурби 1000 рубли русиро 133 сомонӣ муқаррар кардааст. 1 доллари амрикоӣ 10 сомониву 91 дирам ва 1 евроро 11 сомониву 70 дирам таъин кардаанд. маъмулан қурби асъор дар бонкҳои тиҷоратӣ андаке фарқ мекунад. ташаккур барои ҳамроҳӣ. бинандаи азиз, хабарҳои бештар аз ин ва гузоришҳои муҳиму ҷолибро дар 4 соати баъд дар барномаи ахбори озодӣ пешниҳоди шумо мекунем. аммо фаромӯш накунед, шумо метавонед дар ҳар лаҳзаи барои худатон муносиб бар тариқи сомонаи озодӣ ва саҳфаҳои мо дар шабакаҳои иҷтимоӣ аз хабарҳои Тоҷикистону дунё огоҳ шавед. рӯзи хуш дошта бошед.